سلام دوستان، خوش آمدید به کانال پخت و پزهای خانگی. ما امروز همراه یک مد پرشکه‌ای به نهایت عادی تست تیار شونده تیار میکنیم. محصولات به ما لازم است: 800 گرم آرد، 400 میلی لیتر آبی شیرگرم، 3-4 قاشق سمیتانه کفیر یا که جرغات، 1 قاشق کلان دراش، 2-3 قاشق روغن رستنی، 1 قاشق نمک، 5-6 دانه کартошка малкай тоза кардам, об рехта боди газба мегузорим. мо дар аввал косибаро мегирем, об, намак, сметанаи ҳамроҳ мекунем. барои чӣ сметана кардам? барои ин ки бинед хамираша мулоим мекунад, хушхӯр тайёр мекунад. сметана, дрош, равған барои хамир, барои пирашка ҳамин 2-3 қошиқ равған кунем. вақте пирашка мепухтам ба хамирамо дар равған мепазим ку барои ҳамин бисёр равғана барои худаш намегирад. барои ҳамин 2-3 қошиқ ҳатман равған ҳамроҳ кунем. равған, масала ҳамаша хушро омехта мекунем. маҳсулотаи омехта кардем, орда ҳамроҳ карда хамир тайёр мекунем. خمیر سخت کردن میگیریم. خمیری ما تیار شد. کمتر روغن کرده باشه. خمیرامو سلخان کرده 15-20 دقیقه نگاه داریم تمام. کارتاشکای ما هم پخت. 1 دانه پیاز 4 کنجی ریزه کردم با 2-3 قاشق روغن رستنی میزیرگونم. 3 قاشق روغن گرفتم. сковородка ба ко пиёзамоя амбаса то сурх шуданаш мезирбонам. пиёзи мо ҳам сурх шуд. акнун мо картошкоме майда кара болошка ҳамроҳ мекунем пиёзи пухтагиомоя. картошкоме пюре мекунем. пиёзоме ҳамроҳ мекунем. хоҳишмандо пиёз кунанд یا باشد این پیوره خودش کم کنم بلازن میشه. کمتر نمک پاشیده همیشه خوشرو آمیخته میکنیم پیاز قطعی کارتاشکه. پیوره ما تیار شد. همین پیازی زیرباندگی که با طعم همین پیوره باز بالازت تر میشه. خمیری ما هم برم کرد. باز والچه ها تقسیم میکنیم کمی خمیرامایه. چه برم کرد 15-20 دقیقه ورم میکند. دستامه کمتر روغن کرده با زوالچه ها تقسیم میکنیم. چخیل خواهید کلانتر خواهید کلانتر، میده تر خواهید میده تر زوالچه میگیریم. با زوالچه ها تقسیم کردم 35 دانه شد. که هر یکشه میکشویم. طرز کشادنش کمتر روغن میکنیم تا کشم میکشویم. خواهید جوابه چی که کشوید، خواهید دستتان که میتر میکشویم. همقدر تنوم نمیکنیم. ما بینش و فرشه مانده می کارتاشکا میمانده اپاینش محکم میکنیم. سختتر محکم میکنیم. محکم کرد کمتر جمع کرد همشه میتر میکشویم. کشادنش به نهایت نغز عصبی خمیرش سویوق نیه. کشادنش نغزی آسان تست تیار میشه. برای پختنش بسیار روغن هم لازم نیه. میتونید برای عبید، برای فرزندان، خاندان، نزدیکان تیار کنید که پرشکه‌ای با لذت تیار میشه. همشه همین طور کشادن میگیریم. و میتونید فرشم زیر بانده این به کارتاشکامو به همراه کنیدن میشه. میشه سخت‌تر محکم کنیم وقتی روغن با پفتن به کشاده نشه. روغن گرفتیم. сковородка به 10-15 قاشق زیاد نمیانزیم. اول همین طرفی محکم کردگی همو که
چپا کردیم بزیم که وقتی اگر این روغن به اول این طرفش پزیم این طرفش ورم کرده ممکن کشوده شود. برای همین اول طرفی محکم کردیم روغن به میاندازیم. بسم الله. علاوه بلندن نمیپزیم. همیشه اینطور میچینیم چند تا برات. سرخ شد چپا میکنیم. خدا چپش رو ورم کرد. می حرکت کنید که خمیر روغن با پختگی 2-3 قاشق حتما روغن همراه کنید. اگر ریسیتتان روغن نباشد روغن همراه کنید که خمیر خودش به روغن بسیار نمیگیرد. پرشگاه پخت طرفش سالپیتکه رو میگذاریم که این روغنی روشه گیرد. پشتش همیشه اینطور روغن که میپزیم خود پرشگاهی. حرکت کنید علاوه پستر پزید که اینجاش کمتر غفصاندگی خیلی محکم کردگی برای همه خوش رو پزد. منه چگونه میبینید پرشگاه ما هم تیار شد. منه درونش میبینیم درونی پرشکی ما چقدر تیار شده است. منه درونای پرشکی ما منه بگم قطعی خمیراش خام ماندگی نیه. منه با ساس با خیل عجایبات با لذت. طرزی تیار کنی ساس 2 قاشق تمدبه اکراب چسناک نمک آبی گرم همراه کرده منه ساس تیار میکنیم. منه اگر پرشکه شما کمتر تیار کردن خواهید میتونید با 1 استکان آب خمیر کنید. 15-20 دانه میشد. بسیار روغنی بسیار هم نبوره. 1 پیاله روغن که من 35 دانه پرشکه پخته گرفتیم. شما هم حتما برای نزدیکان خود تیار کنید. من این گونه پرشکه وقتی بسیار هم نمیگیرد. من 30-40 دقیقه به تیار شد. حتما کانال ما را دستگیری کنید، پادپیساتسیا کنید و یار و دوستان را دعوت کنید. خیر تا ویدیوهای آینده در پناه خدا باشید.